حالت سہالت اشم ساتن بسترن من چشم چی کھولن تت پچ سائنن گناہوک ابتدا گسن برابر ایتس کالن شامن بسترن من وسو سائن چشم ایتس کالن بند چی گسن ایتس کالن چیز گناہ سن روزن کرن تم تیوش بزرگ تم تیوش ولن جوان یم شنگن اس میں سو جاؤ یا مصطفیٰ کہتے کہتے کھلے آنکھ سنگے اللہ کہتے کہتے وائی تم بنی کیا دل واللہ فاطمہ الزہرا سے دربار جواب وائی تم بنی تم ماجی کیا دل عائشہ صدیقہ سے دربار جواب یم کیا دل آسیہ رضی اللہ تعالیٰ سے دربار جواب یم کیا جواب دل مشاطہ سے دربارت من جواب یم میانی بنی ریکارڈ بوزن بوزنی آرام چھتراول کیون بوزن بوزنی آرام چھتراول وائی فاطمہ الزہرا نے دیتس کال شنگن دیتس کال اسن سجد تراول در دربار ذاتی پاکی حضرت اللہ عرض کرن خدایا جان راج ختم گسن مگر فاطمہ سے سجد شنیف اختتام ازوادل وائی جوان کد گئی سمن بیدار یلی موزن چنی دادیون الصلاة خیر من النوم یہ مین بنی کد گئی سوشار یسی میون جوان کال چنی ارفون واللہ کنن مزلگوئی کان بوزن بوزن جمل بوزن بوزن شنگنا یہ وزنا گر شری کلام بول واللہ بوزن بوزن ترون آرام یہ کہتی گش خدای سن کلام بوجود خوشار یہ کہتی گش خدای سن واللہ کلام بوجود خوشار یہ کہتی گش خدای سن آلو بوجود خوشار کیا جی شنا کالچن شیطان سرج کرن وول چوسی نے شریعتن گوڑی تعلیم دلمت اسلامن گوڑی تعلیم دلمت شریعتن گوڑی تعلیم دلمت دبنے او میانی جوان مین بینی یہ شنگن آسک تو تیجی باوزو شنگن چار کل چیزی تلاوت کرن تسبیح فاطمہ جی تلاوت کرن تو دیا کر یوسف دی تو تیجی آیت الکرسی شنگ برو تلاوت کرن میون جوان چوئی منن مولی صوب لندری ناجوان کیوں چک بد کرن من بشش نری کار لاغن ایتی چم آرام یون یل صبح 10 بجے واللہ پنی چشم کھولن ہمیشہ آسن یہ ندائی مواگل یہ آسن کرکتی میں ساتھ ریکارڈ واللہ دیوان یہ آسن ساتن تی ریکارڈ ونن واللہ ہمیشہ 10 بجے واللہ چشم کھولن ہمیشہ موبائل آسن ساتھ ریکارڈ کرک دیوان میانی پنیش 10 بجے واللہ چشم کھولن ہمیشہ ساتن تی بلن موبائل آسن واللہ کیوں نج کرک دیوان یم کیوں جواب دین سیدتنا فاطمہ الزہرا رضی اللہ تعالیٰ عنہ سے دربار میں زائے مسلمہ جین لگی پت رسم و رواجین صلی چسری مشران سیوان اچھا مسلمان تدا کرن میون کا جوان کھڑا کرن مین کا بینی کھڑا امی سوچ امی چاہی اسلامی رانگی واللہ کرن کا کھڑا میون جوان کرن کھڑا مین بینی کرن کھڑا تلا امی چاہی من طریقی فاطمہ لبن مینی جوان چھے ونب نبی سے سنتی ونبن وائی پیچانی چل گزر پھر جوان اس کو نظر تاول اچھنا واللہ انسان تذب زبوک شکار گزر دبن خبر مسلمانی چاکن گر مسلم سہالت مین جوان ناسن کلس بنامت سہالت مین جوان بتتاسن بنامت نتوسی حضورو گھڑی فرمامت دبنی من تمسک بسنتی اندک فساد امتی دبنی اسمیون آخ سنت فساد کس دور اسمنز واللہ زندگر توب تھوئی نبی سن بڑی بڑی توب تھوئی نبی سن خول لباس لاغن نبی سن گڑو یوریازار تھاون نبی سن یسمین اکی سنت اس پر عمل کر تاجدار خطاب کرن فلہو عجر میعت الشہید دمنی علی آئی سنت زند کرن وال یہ میں دنیا انتقال شو کرن دمنی مساکر پروردگار برابر حتن شہید مقبولا یون ثواب عطا یوسا زبان پٹیو تھون ہم نبی کے دیوانے یوسا واللہ زبان پٹیو تھون چی نبی سے ناشک تم یون یلسا آشکنین ترازون من چک تراون یلسا تکری پوتری من آشکنین من چک تراون زمان تا چکا بطران کن زمان تا چکا بطران کن آشک سوئی کو یس عشق نار دجے سلزان پرسلے پن نائی پا
کن دو دیس ونی سنے سویت وادی لامکان تمنا چون پنیس معشوقس برا بگر قرار ایوان تمنا پنیس معشوقس برا بگر سکون ایوان اطمینان ایوان یتس کالس تم پنیس معشوق سن ذکر بوزن یتس کالس تم پنیس معشوق سن کیا یہ میون مسلمان بوئی یہ بینی گسا ریکارڈ بوزن شنگن آرام ترا یا ریکارڈ ونن آرام ترا چفل راون دلن نام محمد چمشکاون گلن نام محمد چشلن ناو بزیر عاشقن دل گزاتیوں دی چبس نام محمد سیدنا صدیق اکبر دمن محبوبہ کنتی عمل قسم ناسین بس قسم صفقن چونیس ودوحا رویس آسن وچون اللہ یا اس وفاداری یا اس عاشقان انداز محبت کرنک یس ابا بکر صدیقن ہو تمنس او میانی فرزند اگر میانی تلوار تلائیو بنا زانات نچک میون نیچو بنا زانات نچک میون واللہ دلوک کران دلوک ٹھنڈک بنی مائی تیم ساتن گردنی جدا کرن مگر یہ زینت سوسوک دشمن جناب محمد رسول اللہ فاروقی ازمن کر مثال قائم پنن مامن قتل کرت امی موجوباً سوز گستاق جناب محمد رسول اللہ امی آئی کش دیوان امی آئی کش عاشق امی آئی کش پروان ششیدن ناو بوزیر عاشقن دل گزاتیوں دی شبیس نام محمد یہ من نشن تیتس کالس سکون ایوان یتس کالس نیم نبی علیہ السلام اس پر گوڑ درود پڑھن یہ من نا تیتس کالس سکون ایوان یتس کالس نبی علیہ السلام اس پر نات پڑھن یہ من نا تیتس کالس سکون ایوان یتس کالس نبی سین تریم بوزن تمن ششیلن ناو بوزن عاشقن دل گزاتیوں دی شبیس نام محمد وٹھن میں چھر زبر پھیران درابے پرون یل چھسیون نام محمد تیری سنتوں پہ چل کر میری روح جب نکل کر تیری سنتوں پہ چل کر میری روح جب نکل کر چلے تو گلے لگانا مدنی مدینے والے چلے تو گلے لگانا مدنی کڑی سوری آتے ہیں میرے